نوں شمئے دیما من یک انچیں ازمکارے گشندہ ئے لوٹائیناں، آئی قصہ ای منا گیر کیت۔ ہدامرزی یک روچے استاد عبدالستار بلوچ ءَ گوشتگ ات کہ ما کلب ءَ نشتگیں، دو مرد کلب ءَ اتکگ پترتگ انت، وت استاد شفیع نشتگ انت۔ واجہ تئی نام کئے؟ امام بخش بلوچ۔ واجہ تئی نام کئے؟ امام بخش بلوچ۔ تو چیا اتکگ ئے؟ ما ساز سکاں۔ تو چیا اتکگ ئے؟ ما گانا سکاں۔ منی شاگرد بے شر انت۔ بلے باندا اگاں شما کائے گڑا من کیا بگشاں؟ من بگشاں امام بخش تو پاد کئے، آئی ءَ بگشاں امام بخش آ پاد کئے۔ استاد شفیع ءَ گڑا چی گوشت؟ امام بخش مجنو، روچ مرچیگا یہ لچتا مجنو۔ امام بخش مستانہ، گوں شمئے چاپاں پیداک امام بخش مستانہ۔ امام بخش مستانہ بلوچی ءَ ہما نام انت کہ آئی ءَ وتی یک عمر ءِ مزنیں بہارے وازینتگ۔ بلوچی ءَ باز دیم داتگ۔ شمارا گیر کیت، چادری سیاہیں ماہلا دیما پوشتگ۔ باز امام بخش مستانہ ءِ بازیں غزل، آئی ءَ ظہور شاہ ہاشمی، جی آر ملا، بشیر بیدار، گل خان نصیر، بلوچی ءِ باز مزن نامیں شاعرانی غزل گوشتگ انت۔ نوں دلگوش کن ات گوں استاد امام بخش مستانہ۔ واجہیں براتاں، شمئے دیما ما واجہ غلام احمد شہید ءِ پربندے شمئے دیما پیش کناں۔ آئی ءَ چہ بعد ما شمئے دیما پدا گل خان نصیر ءِ یک گانے گوشاں۔ واجہ ءِ مئی باز بلاہیں سنگتے بوتا، واجہ شہید۔ باز آئی گوما ما نشتگیں، باز مئی کلب ءِ توکا آئی باز اتا بیتا۔ دنیا ءِ بلوچاں شمئے ناما منی سلام۔ دنیا ءِ بلوچاں شمئے ناما منی سلام۔ بولان ءِ سرمچاراں شمارا منی سلام۔ دنیا ءِ بلوچاں شمئے ناما منی سلام۔ اے کار جوئے خان گلے زید ملگزار۔ اے کار جوئے خان گلے زید ملگزار۔ مہرانی پربار ازاما منی سلام۔ بولان سرمچاراں شمارا منی سلام۔ دنیا ءِ بلوچاں شمے ناما منی سلام۔ وانی کلات ظلم ءِ مئے پاسپان نیاں۔ واجہ غلام احمد گوشگیں۔ وانی کلات ظلم ءِ مئے پاسپان نیاں۔ پہ بے وسیں بلوچ عزاما منی سلام۔ بولان سرمچاراں شمارا منی سلام۔ دنیا ءِ بلوچاں شمے ناما منی سلام۔ وانی کلات ظلم ءِ مئے پاسپان نیاں۔ وانی کلات ظلم ءِ مئے پاسپان نیاں۔ پہ بے وسیں بلوچ عزاما منی سلام۔ بولان سرمچاراں شمارا منی سلام۔ دنیا ہر وقت کتا شما وتی ناما بلند بلند۔ ہر وقت کتا شما وتی ناما بلند بلند۔ چو کوہ تہائے گوشے شیر و پلنگ سلام۔ بولان سرمچاراں، بولان سرمچاراں، شمارا منی سلام۔ دنیائے بلوچاں شمے ناما منی سلام۔ History maker Balochi.